گاڏي تي. هو پاڻ پيادل پنڌ ۾ آهيون آ ڪنهن گاڏي تي. هو رلي آهي ڪلهه تي سڄو لڏو پاڏي تي. جاڳندا رهو. چور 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 چور. رلي آهي ڪلهه تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. کٽڻ ڪمائڻ جهڙا ناهيون. ڦهه هچڪي هڻائيندو گار ٿي ويندين تون. هڏ هلايون اهڙا ناهيون. ڇا ڪيان مان هن ماڻهوء جو. هو کٽڻ ڪمائڻ جهڙا ناهيون. هڏ هلايون اهڙا ناهيون. روٽي پهرين نمبر جا هون جهڙا آهيون تهڙا ناهيون. هيڏانهن بيٺا اٿو هيڏانهن. ڪونه پڄون ٿا ڪنهن جي سڏ تي ۽ نه پڙاڏي تي. ڪونه پڄون ٿا ڪنهن جي سڏ تي ۽ نه پڙاڏي تي. رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. ڳوٺ سڄو آ ڪک اسان مان. الائي ڪهڙو حشر ڪنديون. اڙي شڪ نه ڪر ڪر پڪ اسان مان. زهر چانهه ۾ ملائي پياري ڇڏيانس. ڳوٺ سڄو آ ڪک اسان مان. شڪ نه ڪر ڪر پڪ اسان مان. هوند ۾ آهيون ۽ شڪر ۾ ڪنهن ۾ لاٿا ٿڪ اسان مان. ها ميرزادي اهو خواب هو. ڪوڙ تي هردم سندرو آهي شوق مهار تي. اڙي ڪوڙ تي هردم سندرو آهي شوق مهار تي. للي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي. سهاڳڻ صدقو تنهنجي قرب تان. اڙي للي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. ادا کي وري ويسر جو دورو ٿو پئي. دوا پي پٽ، اها قرباني مون کي ئي ڏيڻي پوندي. ادا تو پيتي ڄڻ مان پيتي. نظرن ۾ آ پيار اسان جو. تنهنجي شادي صرف مون سان ئي ٿيندي. ٻيڙو ٿئي شل پار اسان جو. مون سان شادي ڇو نٿي ڪرين؟ او نظرن ۾ آ پيار اسان جو. ٻيڙو ٿئي شل پار اسان جو. پنهنجا ويري ٿي پيا آهن سڀني تي آ بار اسان جو. ابھي تو مين. دشمن آهي گهر سارو پر ڏڍو آ ڏاڏي تي. دشمن آهي گهر سارو پر ڏڍو آ ڏاڏي تي. رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي. ڇاتي وڏي تاتي آ با وڏي. اڙ رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. اڙي آهي ڇا؟ اهو برقعو پائي ماين کي ڀاڪر پائيندا ٿا وتو. اهو چڪر ڪهڙو ٿا هلائڻ چاهيو؟ مائي مون سان تکي نه ٿيء. منهنجو اندر اڳي سڙيو پيو آ. اهو سڀ هن کان پڇا ڪر. مون سان تکي ٿي ٿئي پئي. او ماسي، اصل ۾ بابي کي هڪڙي بري بيماري وڪوڙي وئي آ. مرشد سائينء ڏس ڏنو آ، توهان ٻئي ڀائر زائفاڻو ويس ڪري گهمندؤ، تڏهن وڃي ڪا توهان جي پيء کي بيماري ڇڏيندي. انهيء جي ڪري هي سڀ ڪجهه اسان ڪيون ٿا. اهي به جي ماٺ ڪرائڻ جهڙيون آهن، جيڪي پنهنجي مڙسن جي اڳيان بيٺيون ٿيون ڌمال هڻن، اهي منهنجي چوڻ تي ڪٿي ماٺ ڪنديون؟ جيڪڏهن تون چاهين ٿو ته هيء ڌمال نه لڳي نه، ته ملڪيت گهر اسان کي ونڊي ڏي، سڀ ڪو الڳ الڳ رهي. او ڀاڄائي، اسان ته وچ ۾ پردو ڏئي الڳ رهڻ چاهيون ٿا، پر توهان، توهان وچ ۾ اسان کي پردو ڏيڻ نه ڏنو، ڇو؟ اڙ رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. اڙ رلي آهي ڪلهي تي سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. الا ري گهوڙا ري اما منهنجو ڏاج ويو منهنجي شادي ڪيئن ٿيندي. هاء قهر ٿي ويو او مان لٽجي ويس. ڇورا تون ڪري. سڀ ڪجهه کڻي آ اسان جو ڪجهه به نه بچو. اڙي چورن کي الله جو پيار پئي ٽنگ ڀڃ ڏيو. ابا سڀ ڪجهه کڻي آ اسان جو ڪجهه به نه بچو اٿو گهر سڄو خالي آ. اديء جو سڄو سون. ڪري ها، مان سان ظلم ڪري ها. آهي ڪو اسان جو داد فرياد ڪري. مار ڪا خدائي جي ڀيڻ ڪو به لڙي ئي ڪونه ٿو هيڏي. ظلم ٿيو قهر ٿيو اسان جو سڀ ڪجهه راڻي را اسان جو ڪجهه اچي ٿو سون ڪري آ اسان جا پئسا 3 لک آيا مان 3 لک کڻي آ. توکي 3 لکن جي آ منهنجو سڄو ڏاج ويو منهنجي شادي مان هت پوء جا روهه روليندس. مان نه ڇڏيندي مان منهنجو يار ڪونه. اما منهنجي شادي ڪيئن ٿيندي هاڻي؟ اوهان لک هڪڙو وڌائي وٺجانء مان دڪان پڪو ڪرائيندس. ابا اي جلدي وڃي پنهنجي ڏاڏا کي چانهه ڏئي اچ. ٺيڪ آ امان. وڃي ڏاڏا کي چانهه ڏئي آ جلدي ڪر. وک وڌائي وک وڌائي ڇورو ڇورو ڏئي ايندس جي نه پيئي نه مٿان هاري اچجانس. ڏاڏا هي چانهه وٺو. ڏاڏا چانهه. اري ابا اٿي وي بس هاڻي توهان ويهو ته مان توهان جي نمبر وائيز چانهه پيان ٿو پيو. ٺيڪ آ ڏاڏا. رات مائي سهاڳڻ جا الائي ڇا تي ٻرڙوٽ هيا. جيڪڏهن تون وڃين ها ته خبر پئجي وڃي ها نه. هاڻي هن حال ۾ وڃان ها؟ هن حال ۾ اڃا اڄوڪو ڏينهن مون کي ائين رهڻو آ. جيڪڏهن اڄوڪو ڏينهن ان حال ۾ مان نه رهيم نه ته وري اهو ڏاڙهون، ڏاڙهون وري ڪو ٻيو فيصلو ڏيندو. ڪير ڏي مون؟ سڀاڻي جيئن ئي ميڪ اپ سيڪ اپ لهندا نه ته مان مائي سهاڳڻ کان ٿي ايندس. پر هاڻي چانهه پي تون وڃي ٿي اچيس، نه ته ڏيندي پئي ميارون. اسان پاڻ آياسي تان نه آيؤ. وڃانس ٿي وڃان. هو به ته اٿن نيرن ڪن نه. وڃي مٿان ڪني جي ويهي رهن ڇا؟ ان جو مطلب رات چور مائي سهاڳڻ جو الهه تلهه سڀ کڻي هليا ويا. واڪا ته وڏا پيا ڪن سڄي رات. وڌيڪ رب کي خبر. ائين هروڀرو ڀلا واڪا ڇو ڪندا؟ اسان نٿا ڪيون. مائي سهاڳڻ جي خبر ته اٿئي نه. چوري ٿي هوندس اها ٽڪي جي ٻڌندي پورو رپيو. ڀوتار سائين سهاڳڻ چوندي آ سچ، پوء لڳندو آ ماڻهن کي اندر ۾ مچ. مان سان ناحق ٿي ويو، ڌاڙو لڳو، قهر ٿي ويو، مان مسڪين، ڪک نه منهنجي گهر ۾ بچايائون. مائي سهاڳڻ ويهه ويهه ويهه. اها خبر مون کي صبح جو ويچاري ٻڌائي، سچ پڇي ته مون کي ڏاڍو ڏک ٿيو. ته نڀاڳا چور تون مسڪينن جي گهر مان به نه مڙيا. ڀوتار مان ڇا چوان، منهنجو اندر ٻري ٿو، ٻري ٿو منهنجو اندر. ڀوتار عرض آ جي توهان جي ڀوتاريء ۾ منهنجي چوري ڪو کائي وڃي ته پوء ته توهان جي ڀوتاريء تي حيف آ. تنهنجي دعا کپي مائي سهاڳڻ، چورن کي ائين سولو ڪونه ڇڏيندس. رپئي رپئي جو حساب وٺندوسان ها. مائي سهاڳڻ اوهان جي گهر ۾ آهي ڇا؟ اهي سکڻا ٺڪر ٺهڪائي هليا ويا هوندا. ڀوتار اسان مسڪينن جي هڙ ٻهاري ويا. ڪجهه نه بچو. مان ڪيترا سال ڌيء جي لاء ڏاج جوڙيو. منهنجي ڌيء جو اڇو مٿو ٿي ويندو. وري مان ڪاڏانهن ڏاج جوڙيندس. ڀوتار، ڪهڙي ڳالهه ڪيان. مسڪين مائي آهيان. پر اهو ٻن اڍائين لکن جيترو ڏاج هيو. تنهن کان پوء اهي روڪ به هيا پئسا ڏيڍ لک کن. مائي سهاڳڻ گهڻا چور ها ڀلا، تنهنجي نظر انهن تي پئي؟ ها ڀوتار، تارا پٽي ۾ ته هڪڙو هتئون مٿئون بيٺو آ. ٻيو هوڏي در جي پاسي ڏي بيٺو هو، ٽيون اندر بيٺو پيو اهي سامان ٿو ڦيلي. ٽي ڄڻا ها ڀوتار. ڀوتار، مان جو وٺي رڙيون ڪيون، ڌاڙ ڌاڙ ڦر ڦر ڪيم ته بس هيئن جو چور ڀڳا ته ٻه ڄڻا ته نڪري هيئن ڀت ٽپي هليا ويا. ٽيون جو اندرئون ڀڳو ته ڳنڍ هٿ ۾ هيس. ڦهڪو ڏئي اچي منهنجي کٽ جي پائي سان لڳو. وري هيٺ ڪريو. هيٺ ڪرڻ کان پوء منڊڪائيندو منڊڪائيندو اهو به نڪري ويو. گهڻو ئي پٺيئون ڀڳاسين پر هو مرد ماڻهو ها. مان زائفان پڄي نه سگهيس. ها، ان جو مقصد ته هڪڙو چور ڌڪي آهي. هاڻي چور ڳولڻ ۾ آساني ٿيندي. پر مون کي ان ڳالهه جي حيرت آ ته جڏهن ڳوٺ ۾ چوڪيدار موجود آ، ان جي هوندي چوري ڪيئن ٿي؟ ڀوتار! هڪڙي ڳالهه آهي، مان کي شڪ اٿئي انهي چونڪيدار ۾. جنهن مهل مان ڌاڙ ڦر ڪئي، انهي مهل سڄو ڳوٺ ڪٺي ٿي ويو، پر اهو چونڪيدار پڇاڙيء تائين ظاهر ڪونه ٿيو. منهنجي چوري انهي ڪرائي. ها، سهاڳڻ چوندي سچ، پوء ڀلي لڳي چونڪيدار جي اندر کي مچ. ٺيڪ آ مائي سهاڳڻ، مان اڄ کان ئي جاچ شروع ڪيان ٿو. اهي چور ڪاڏي ويندا اسان کان؟ ايترا ڏاڍا ناهن مائي سهاڳڻي اهي چور، جو ڀوتار ڏاڙهون خان کان لڪي سگهن. مان توسان واعدو ٿو ڪيان، سوئي سڳي سميت تنهنجي چوري واپس ڪرائيندس. الله توهان کي وڏي ڄمار ڏي ڀوتار، اسان توهان جي سهاري ته ويٺا آهيون. پوء ڀوتار مان ڪڏهن آسرو ڪيان ته اهو فيصلو ڪندين؟ مان چوان ٿو تون فڪر ئي نه ڪر، نه ڪنهن سان ذڪر ڪر. مان هينئر ئي ويچاري کي موڪليان ٿو جاچ جوچ لاء. بس ڀوتار پارت ٿئي، وري وري پارت ٿئي. بس سهاڳڻ چوندي آ ته ماڻهن کي لڳندو آ اندر ۾ مچ. ان دٻي وارو، لوهه پراڻي وارو، سڪل ٻانهي وٺڻ وارو، نيلون جي چپل وٺڻ وارو، لوهه پراڻي وارو، ٽين دٻي وارو، سڪل ٻانهي وارو، نيلون جي چپل وٺڻ وارو، منگها ۽ پيالا وڪڻڻ وارو، ڏيڻ وارو، جيئو سانوڻ بابا، ٻانهي وٺڻ وارو، نيلون وارو، جيئو جيئو. الائي ڪنهن نڀاڳي جي نظر لڳي. اڄ گهور تي به نه وڃي سگهندس. پيٽ گذر ڪيئن ٿيندو؟ ويچارا! اسان جي عزت جو سوال آ، جيڪڏهن چوري واپس نه ٿي ته وڏي گلا ٿيندي. ڀوتار، اها ڳالهه ته برابر صحيح آهي، پر اها خبر ڪيئن پئي ته چوري ڪنهن ڪئي آ؟ چور کي ڄنگهه ۾ ڌڪ لڳل آ. ها بابا، پوء ويچاري کي موڪل، جيڪو به ڳوٺ ۾ منڊڪائي هلي، هٿيڪو ڪري کنيون چيس. واهه ڙي واهه منهنجا ٻچا، تو ته ڪمال ڪري ڇڏيو. اڄ جو اڄ سڀ منڊا گڏ ڪيو. ڀوتار، مان اهي ايترا منڊا ڪٿي هٿ ڪندس؟ اڙي، ان ۾ اسان تنهنجي مدد ڪيون ٿا. پوء بابا اهو وڃون، منڊا هٿ ڪري اچون سڀئي. دير نه ڪيو، جلدي وڃو ۽ انهن کي وٺي اچو. اچو. بابا، منڊا هيئن هوندا آهن ني؟ ها، ٻيا وري هيئن به هوندا اٿو، هيئن هيئن. ها رمون، ڪر خبر، مائي سهاڳڻ منهنجي لاء ڪهڙو ڊرامو ٺاهيو آهي؟ سڄي ڳوٺ کي چيو اٿس ته هن جي چوري ٿي آهي. ته هنن جي گهر ۾ ٽين ڊٻن کان سواء آهي ڇا؟ مائي چوي ٿي هن جي ڇوڪري جو ڏاج چور کڻي ويا آهن ۽ 1.5 لک ڪيش به کڻي ويا آهن. پوء پڪ سمجهه اها فلم منهنجي ڳچي ۾ وجهندي. جي اها ڳالهه آهي ته پوء منهنجي يارو ياري ٿئي، مان هلائين ٿو. ها ها، تون هلين ٿو، پر ڇو؟ پهلوان، مائي ڀوتار کي دانهن به ڏئي آئي آ ۽ تنهنجي نالي به ٻڌايو هوندس. ڀوتار توسان گڏ تنهنجي هر واسطي واري کي ٻڌندو. مان في الحال ڀوتار جي هٿان پادر کائڻ جو ارادو نٿو رکان. پوکيو به تو آ ته هاڻ لڻ به تون. هي مون ڇا ڪيو؟ شرارت شرارت ۾ هاڻ ته فلم ٿي ڳچي ۾ پئي. مولا مولا تون هن دفعي معاف ڪر اڳتي مون توبهان ڪئي. هل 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 هليا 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 هيڏانهن بيهه هيڏي هتي بيهه هتي بيهه هتي بيهه بابا. ها بابا. هيڏي ٿي بيهه سڌو ٿي بيهه هتي. بابا منڊو اچي ويو. وڏي سورن سان هٿ ڪيو آ با. وري چوانس پيو هل هيڏي ته اکيون پيو ڏيکاري. ڀوتار بابا مون کي ڇو گهرايو ٿا؟ هي چون ٿا ته مائي سهاڳڻي جي تو چوري ڪئي آ. ڇو ته سهاڳڻ جو چور منڊو آ ۽ رات هن کي ڄنگهه ۾ ڌڪ لڳو آ. پر ڀوتار بابا مون کي ننڍي هوندي کان وٺي پوليو ٿيو آ. مان رات منڊو ٿوري ٿيو آهيان جو مان چور آهيان. ها نمونا ٿو ڪرئي بابا نمونا ٿو ڪرئي. پٽ چور هي ناهي چور ٻيو آ. هل بابا تون وڃ هل. لک ٿورا ڀوتار. هل بابا جاڏان آئين اوڏانهن ئي وڃ پنهنجي ڪم ڌنڌي سان لڳ ڀلا ٻيو ڇا. اڙي اهو ته هڻي ته بابا. هي ڏس هي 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 آ تو سامان هي هي. ها هي پڪ سان چور هوندو. ڀوتار سائين ڪلمه مڙسين ڪيون ڪري پيو منهنجي ڏنگ ڀڄي پئي آ. صوف خان اعتبار ئي نٿو ڪري چئي ٿو تون چور آهين. تون به وڃي سگهين ٿو. هڪ ته منڊا هٿ ٿين ڪونه ٿا، ٻيو وري اسان وارو بابو ڀوتار هٿ ٿيل منڊا به ڇڏيندو ٿو وڃي. بابا پراڻو نه تازو منڊو هٿ ڪيو، تازو جيڪو رات منڊو ٿيو هجي. بابا پر هي ٿورو ڪوڙ ٿو هڻي ته هينئر منڊو ٿيو آهيان. بابا سائين رات منڊو ٿيو آ. ۽ اهو ئي سهاڳڻ جو چور آ. ڀوتار بابا، سهاڳڻ منهنجي ڀيڻ آ، ڀيڻ جي ڪو چوري ڪندو ڇا؟ ها، چورن سان گڏ چوري ۾، ڀاڳين سان گڏ پيري ۾. مون کي ايترو بيوقوف سمجهيو اٿئي جو مان تنهنجي ڳالهين ۾ ايندس. اڙي رلي آهي ڪلهي تي، سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. اڙي رلي آهي ڪلهي تي، سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. ماسي سهاڳڻ، يقين ڪرين نه، تنهنجي چوريء جو ٻڌي مون کي ايڏو ڏک ٿيو جو مون کان اصلي کل ئي نه پئي بيهي. پيٽ ۾ سور پئجي ويو الله. هيڏي ڳالهه ته ٻڌ، اهو مون سان ٿي ڏک جو اظهار ڏندڙا ڇڪي ڪري يا سڀني سان اهو ئي رويو اٿئي؟ ماسي مان کلان ان ڳالهه تي ٿي ته هن گهر ۾ آهي ڇا جو چور آيا ها چوري ڪرڻ. سڄي رات ويچارا ٺلها ٺڪر ٺهڪائي ويا هوندا پر هنن کي هٿ ته ڪجهه به نه آيو هوندو نه. منهنجو سڄو ڏاج کڻي ويا، لٽا ڪپڙا کڻي ويا، سونا زيور کڻي ويا، 50,000 روڪ به کڻي ويا. ها ها ڇا ٿي چئين ڏاج؟ ماسي سهاڳڻ تنهنجي لاء ڏاج گڏ ڪيو هو. نڪ، اها ته مون کي دل سان دعا ئي ڪونه ٿي لڳي. ڇو مائي؟ سڀ ڪنهن کي پاڻ جهڙو سمجهيو اٿو ڇا؟ ها؟ جي توهان آهيو کائڻ جا ڄرڪا، باقي ڪک پن جيڪو اچيو رهڙيون زهڙيون هنيون پيٽ ۾ بيٺا آهيو. سهاڳڻ چوندي آ سچ، ڀلي لڳي ڪنهن کي مچ. غريب مسڪين آهيون، پر پيٽ کي مٺيون ڏئي، گوڏا ڏئي نياڻيء جو ڏاج گڏ ڪيو هوم. توهان وانگر نه آهيون. جو وتئون ماڻهن جا ڪفن به کائيندا. ڇا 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 ڇا؟ مان ماڻهن جا ڪفن کائيندي آهيان؟ سڄي خبر آ مون کي، سڄي خبر آ ته ڪيتري 13 تالي آن. ايتري سياڻي منهنجي لاء نه ٿيء. مان ميرزادي ناهيان جو توکان ڊڄي ويندس. مان چوين ٿي اٿي نڪر، نڪر هن جو هن مهل نڪري وڃ، پوء وڃي اهي مڪر پنهنجي مڙس سان ڪجانء. وڃان ٿي وڃان، سڀ خبر اهي ته رات چور چوري لاء آيا ها يا. بس هاڻي بس، وڌيڪ نه ڳالهائجانء، پنهنجي زبان کي لگام ڏي ته ٻٽ هي ڪڍي تريء تي نه رکانء. هتان ڊاهه پير، اٿ، هلڻ جي ڪر. هيء ائين نه ويندي امان، هن کي تڙي ڪڍڻو پوندو، اٿ مائي اٿ. ڇا تي ڇتيون ٿيون آهيو، وڃان ٿي وڃان، خبر اهي مون کي خبر. ڇتيون اڄ ٿيون آهيو مائر ڌيئر. نڪر مائي نڪر، وڏي آئي آ منهنجي مٿان الزام هڻڻ واري، هل. بس هاڻي بس خبر اهي توهان جي. ها خبر اٿئي ته هاڻي هل. هل. سڀ خبر هن کي آ، وتي ٿي پئي سڄي شهر جون خبرون پڇندي. اهڙين نڀاڳين کي در جي چائوٺ تي پهچڻ سان ئي منهن ۾ هڪڙي مڪ وهائي ڪڍجي، بيهڻ ئي نه ڏجين. سهاڳڻ چوندي آ سچ، ڀلي لڳي نه مچ. آئي آ ڏک ۾ حال ڀاياڻي ٿيڻ. رهندو ڪهندو گهر ويٺي ٿي اچي ڳالهائي. هلي آ هلي آ هلي آ بابا منڊو هٿ ٿيو آ منڊو اي تازو تازو منڊو ٿيو اٿئي تازو تازو منڊو اهو. بابا پر هي ٿورو ڪوڙ ٿو هڻي ته هينئر منڊو ٿيو آهيان. بابا سائين رات منڊو ٿيو آ ۽ اهو ئي سهاڳڻ جو چور آ. ڀوتار بابا، سهاڳڻ منهنجي ڀيڻ آ، ڀيڻ جي ڪو چوري ڪندو ڇا؟ ها، چورن سان گڏ چوري ۾، ڀاڳين سان گڏ پيري ۾. مون کي ايترو بيوقوف سمجهيو اٿئي جو مان تنهنجي ڳالهين ۾ ايندس. ڀوتار بابا، بکون ته ڪاٽي سگهان ٿو، پر ڀيڻ جي چوري ڪونه ٿو ڪري سگهان. اڙي جڏهن بکون ڪاٽيندين نه، پوء ئي چوري باسيندين. ويچارا، هن کي پٺاڻ ۽ ڏتل سان گڏ ٻڌي ڇڏ. جيستائين سچي نٿو ڪري، اتي ئي ٻڌل هوندو. بابا، هي ٻڌجي ويو. ٻيو حڪم. هن کي وڃي اندر ڇڏي ۽ پوء وڃ چوڪيدار کي وٺي آ ته انهي کان به پڇئون ته چوڪيداري ڪندو آ يا رات جو ماڻهن کان چوريون ڪرائيندو آ. ڀوتار، مون مٿان رحم ڪيو. ڦاسي ويس ڀونگ مان. ها رحم ڪر. جي مان تو تي رحم ڪيان ته پوء چوريون ڪيئن موٽرائيندس؟ اڙي وٺوس، وٺي اچوس اندر. اڙي وٺي چيس، وٺي چيس. ها پوء ٻڌوئي نه رحيم. ها ٻڌو گلو پوء اڳتي ڇا ٿيو؟ سائين پوء ڪمري وارو جيڪو چور هو نه. ادا منهنجي ڏاڙهي. فتو، ڏاڙهي نه، چور چور. فتو جي ڏاڙهي. فتو واري ڏاڙهيء ۾ هٿ پيا ڪٿي هن رحيم. ڇا تون وري منهنجي ڏاڙهي ۾ هٿ وجهندين؟ ابا ڏاڙهي ٺاهڻ لاء هٿ وجهندس، ٺاهڻ لاء. ظاهر آ هٿن سان ڏاڙهي ٺهندي نه. ڪلاڪ ٿي ويو آ تنهنجون خبرون کٽن ئي ڪونه ٿيون، ڏاڙهي وري ڪٿون ٺاهيندين؟ وڏو ڪو ڪرهو ٿي سائين، ڳالهائڻ به ڪونه ٿو ڏي، رڳو پيو ٿو ڳياڙي هڻي، اسان جي ٿي وئي آ چوري، توکي وري مشڪري لڳي آ. مون کي صرف ايترو ٻڌاء، ڀلا اسان جي چوريء کان وڌيڪ تنهنجي ڏاڙهي آهي؟ نه ٿئي ٺاهڻي ته اها ڳالهه ڪر نه. هل، نه ٿو ٺاهيان ڇا ڪندين؟ اٿ، اٿ، اٿ. يار گلو، گراڪ اٿئي. اهڙا ڪروڌي گيراڪ مون کي کپن ئي نه. ڪرسيء تي ويهڻ سان چوندئي منٽ ڪيو، اصل توهان ڳالهايو ئي نه. صابڻ ته صاف ڪر نه. هو سامهون واٽر وهائي ٿو. منهن ڌوئي قميص جي پلئه سان اگهي ڇڏ. وڏو آيو آ ڏاڙهي ٺهرائڻ وارو. هاڻي اکيون ڦاڙي ڇا ٿو ڏسين؟ وڙهندين ڇا؟ جيڪڏهن توکي ڏاڙهي نه هئي ٺاهڻي ته پهريان ڳالهه ڪرين ها نه. پهريان ڳالهه ڪيان يا پوء؟ هاڻي مان چوانء ٿو پنهنجا پير ڊاهه ۽ منهنجو ميٽر نه ڦيراء. اڳي ئي اسان جي چوري ٿي وئي آ. ڇتو ٿي پيو آهين ڄڻ تنهنجي چوري مون ڪئي آ. ڇڏ هن کي، هاڻي اهو ٻڌاء ته اڳتي ڇا ٿيو پوء؟ پوء سائين خبر اٿئي ڇا ٿي؟ ائين ٿو چور کي مان ٻک هڻائي آڱر تي دسيومانس. چور جون ڄڻ رڙيون سائين مون کي ماتو ته ڪڍائي. مان هي اگڙي وٺي اهڙو سوگهو چور کي ڪيم، چور سوگهو هجي چور جون دانهون هجن. دنيا ٻڌي. واهه ري پهلوان واهه، مان توکي سڄو ڳوٺ ڳوليو آ، تون وري هتي لڪو ويٺو آهين. ڇو، ڇا ٿيو آ؟ ٿيو ڪجهه به ڪونهي، باقي ٿيڻ وارو گهڻو ڪجهه اٿئي. ڏس ويچارا، اهي ڊيڄارڻ واريون ڳالهيون نه ڪر، صاف صاف ٻڌاء. ڀوتار توکي ياد ڪري ٿو. اهو ڀلا اڄ ڀوتار جو مون ۾ ڪهڙو ڪم ڦاٿو؟ تنهنجي سڪ لڳي آ ڀوتار کي، توسان ڪچهري ڪندو، توسان حال احوال ڪندو. هٿيڪو ٿي وئين پهلوان، هاڻ ڇا ڪيان؟ ڪيان ڪو بهانو نه ته ڀوتار اصل اڊوڙي ڇڏيندو. هاڻ ڇا پيو سوچين؟ اٿ ته هلون نه. ويچارا، اصل ڳالهه اها آهي ته آئون شهر مان ٿي اچان، مون کي ٿورو ڪم آ، پوء ڀوتار سان ملون ٿا. ڀوتار ته مون سان گڏ تو لاء چار ڪانڌي پيو موڪلي ۽ چيائين نه اچي ته ان کي ميت بڻائي پورو ڪري مون وٽ وٺي اچو، پر مون ئي چيومانس، مان چيو پهلوان اهڙو ماڻهو ناهي، نياپي تي ئي هليو ايندو. صفا اصل اهڙي ڳالهه آ ڇا؟ ڳالهه ڳاٽي کان چڙهيل آ، تون هلين ٿو يا ڪانڌين کي گهرايان؟ نه نه، ڪانڌين کي ڇو ٿو گهرائين، هلون ٿا. ڇا ٿيو مون کي؟ ٿيو ڇا؟ ڪلهوڪو ڏينهن سڄو گذري ويو، اڄوڪو ڏينهن اڌ گذري ويو آ، باقي بچو آ اڌ. ڪنهن ڏٺو، ڪنهن نه ڏٺو، مون تي ڪهڙو فرق پيو، هان؟ باقي هي هي، دشمن جي منهن تي دانگي، او دانگي، او دانگي، دشمن جي منهن تي دانگي، ادا دانگي، اوڙي دانگي. ڏس ڏس ته ڇورو بي شرمو ڪيئن ٿو بيٺو ٺينگ ٽپا ڏي. اڙي هيڏي شرم ڪونه ٿو ٿئي، لڄي به نٿو ٿئي، کدڙن وانگر بيٺو ٿو نچي. ڏاڏا، بابا چاچا وارن کي ساڙڻ جي لاء ٿو ڪري. ڏسو، ڏسو مون کي ساڙولا ماڻهو ڏسو، غور سان ڏسو، ڇا فرق پيو مون تي؟ ڪو فرق نه پيو. باقي ذهن مان اها ڳالهه ڪڍي ڇڏيو ته ڪو وچون ڀت نڪرجي تان پريون به ٽئونريون هڻندؤ. ڀلي! سڄي زندگي مون کي نه ميڪ اپ ۾ رهڻو پئي نه پوء به ڀت ڪڍڻ نه ڏيندم. لڄي ساڌار. تون ڪاڏي ٿو وڃين؟ ان باندر جو بلو ڪرڻ ٿو وڃان. ان جا اهي ٺينگ ٽپا ائين ختم ڪونه ٿيندا. پر آخر ڪندين ڇا؟ ٻه منٽ، ٻه منٽ تون صبر ڪر. هل هل لڄي ساڌار هل هل ٺڪ پنڌ کي گهمڻ ڏسي. اربو ٻاهر تکو ٿي ويو آ، خبر ناهي ته ميريء الائي ڪهڙا ڪن ڀريا اٿس. ڇا ڪن ڀريا اٿس، ويٺي لڄي پيو ٿئي ويو ڀڄي. هاء هاء شڪل ڏسيس، آيا هتي امير ٿيڻ، سون جڳڙو کلندو، پوء ماڙيون وٺندا، بنگلا وٺندا. مان هنن کي تو ڪنگال ڪري نه ڪڍيو نه، هي منهنجي سرخي لاهي تون پاڻ کي هڻجانء. ڏاڏا، تون به پنهنجي اولاد کي ڪونه سڌاريو. امان سڌريل هيا. باقاعدي پاڻ ۾ کير کنڊ هيا ڀائر. جڏهن کان نه اهي شاديون ڪرايون تمان نه ته تڏهن کان وٺي موڪارو ٿي ويو آهي هن جو. پاڻ ۾ ٺهن ئي ڪونه ٿا ڀائر. ابا خبردار! هن جي نالي ڀلي چئو ڀاڄائي جي نالي، باقي منهنجي زال کي ڪنو نه چئو. جيڪڏهن ڪجهه به منهنجي زال لاء ڳالهايئي نه ته پوء مان هي وساريندومانء ته تون منهنجو پيء آن مان تنهنجو پٽ آن. شرم نٿو اچئي؟ ها ٻڏي نٿو مرين، اڇي ڏاڙهي اٽو خراب، ان کان ڀلو ٿي موتئي کوهه ۾ ڇو نٿو وڃي بيهين. ٻڏندي آ غيرت، هجيس ناس پتو ته ٻڏي مري نه. اربابو! هي تون سٺو ناهين پيو. هي منهنجي سينڌ آ، جيڪڏهن توکي مان ٽوٽا نه ڄمايان نه ته پوء اهو ويٺو ٿي ڏسندين. اڙي رلي آهي ڪلهي تي، سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. اڙي رلي آهي ڪلهي تي، سڄو لڏو پاڏي تي. سڄو لڏو پاڏي تي، سڄو لڏو پاڏي تي. ارباب ڪاڏي؟ يار تو ڏي پيو اچان. ادي شيرل نياپو ڏنو آ ته جلدي مون ڏي گهر موڪليس. تڪڙو وڃيس، در ٻر نه کڙڪائجانء، ڊائريڪٽ چيو اٿئين ڊائريڪٽ. صفا اصل اهڙي ڳالهه آهي ها؟ ها يار، صفا اهڙي ڳالهه آ، در تي سڏ ئي نه ڪجانء. ٺيڪ آ، مان وڃانس ٿو. هاڻي توکي خبر پوندي شيرل ته گهر ۾ ڪيئن ٺينگ ٽپا ڏبا آهن. جڏهن توکي سئوٽ ماسات ان روپ ۾ ڏسندا نه ته توکي زمين به جاء نه ڏيندي جو تون ڪٿي پنهنجو ٻوٿ لڪائين. شيرل بدنام هوا تيرا تيري ليي شيرل بدنام هوا تيرا تيري ليي او سونا ابا تيري ليي. اڙي هاڻي هل ڪنا. اڙي ري شرا ٻڏي نٿو مرين شرم نٿو اچئي هان. کدڙن وانگر بيٺو ٿو نچي هان. مين بدنام ٿيو پهلي تنهنجي ڪري. اڙي ملوڪا هي در تي ڪير آيو آهي نڀاڳو؟ جلدي ڪر بند ڪر دروازو بند ڪر مان اندر ٿو وڃان. ڇا آهي ڇوڪرا هت ڇو آيو آن؟ شيرل سان ملڻ آيو آهيان. ارباب نياپو ڏنو هو، ان جو ضروري ڪم آ. شيرل، شيرل ته ٻاهر نڪري ويو آ. ڪوڙ، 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 هيڏو سارو ڪوڙ پيهجانء. هي شرم نٿو اچئي ها؟ ٻڏي نٿو مرين، اڇي ڏاڙهي اٽو خراب، ان کان ڀلو ٿي موتئي کوهه ۾ ڇو نٿو وڃي بيهين. ٻڏندي آ غيرت. هجيس ناس پتو ته ٻڏي مري نه. اربابو! هي تون سٺو ناهين پيو. هي منهنجي سينڌ آ. جيڪڏهن توکي مان ٽوٽا نه ڄمايان نه ته پوء اهو ويٺو ٿي ڏسندين. ڇا اڙي تون ٽوٽا ڄمرائيندين. هل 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 هتان تون هاڻي هل وڃ ٿي. شيرل هڪڙي منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ. ٻڌاء. هي توکي جيڪڏهن مان بدلو ڇڏي ويو آهيان نه ته پوء ٽانگي تنهنجي منهن کي گهمائيندومانء. ٽانگي ته ٻوٿ تي قدرت گهمائي ٿي، مان ڪهڙو بگو منهن ڪيان. ڪاڏي ويندين؟ ڪاڏي ويندين؟ ڪاڏي ويندين؟ نيچر پي ننڍي چما به گهڻا. ها، چما اپي وارا بوٽ منهن ۾ هڻندومانء. اپي وارا. اڙي ڇڏيو ڇڏيو هلو هلو سمجهاء پنهنجي کي. هلو هلو هل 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 منهنجي هتي بيعزتي ڪرائي ويو ڦوڪ وئي هلو هاڻي هلو هلو. هلو هاڻي ڇڏيو وري وڙهندا هلو. پهلوان! توکي ته خبر آ اڄ ڪلهه هاف فرائي ۽ فل فرائي جو دور پيو ٿو هلي. هاڻي تون ئي ٻڌاء توکي هاف فرائي ڪجي يا فل فرائي؟ بابا، فرائي ته مرغي ڪري کائبي آ. او ويسارو، مرغي ٿورئي، ڇيلي جو گوشت به فرائي ٿيندو آ. پر بابا هي ڇيلو ڪاٿي آ؟ هي ته ٻڪر آ، ٻڪر. پٽ هي ٻڪر ناهي، هي برفاني رڇ آهي، جنهن کي اڄ فل فرائي ڪندس. ڀوتار منهنجو ڏوهه ڪهڙو آ؟ ويچارا اڃا پڇي ٿو ته منهنجو ڏوهه ڪهڙو آ؟ ڀوتار شروع شروع ۾ ڏوهاري پڪائي ڪندو آ ۽ پوء آهستي آهستي پاڻهي لائين تي اچي ويندو آ. ان جو مقصد اهو ته پهرين هن کي سٽڪو ڏيون پوء هن کان پڇا ڪيون. نه نه ڀوتار، جڏهن بغير سٽڪي جي آئون ٻڌائڻ لاء تيار آهيان ته پوء سٽڪي جي ڪهڙي ضرورت آ؟ پوء ٻڌاء رات جڏهن سهاڳڻ جي گهر ۾ چور داخل ٿيا ته تون ڪاٿي هئين؟ چوڪي ڇو نه ڏنئي جو ڳوٺ ۾ چور داخل ٿيا؟ ڀوتار، رات مون کي بخار هو، ان ڪري مون چوڪي ڪانه ڏني. ها، اها منهنجي غلطي آهي. ڀلا گوڏي تي توکي ڌڪ ڪيئن لڳو آ؟ منڊو ڪيئن ٿيو آهين؟ اهو صبح شهر پئي ويس نه، موٽر سائيڪل تان ڪري پيو آهيان. اڙي موٽر سائيڪل تو وٽ آهي ئي ڪونه ته هلائين ڇا پيو؟ رمون جي موٽر سائيڪل ڪاهي ويو هوس. ويچارا! هن کي ٻين سان ٻڌي ڇڏ ۽ رمون جي جاچ ڪر. ان کان پڇئون ته هن کي موٽر سائيڪل تان ڌڪو آيو آهي يا نه؟ مري ويس ڙي، رمون کي ته ان باري ۾ خبر ئي ڪانهي ڪا. ڪوڙ ڳچي ۾ پئجي ويو. مالڪ سائين تون بچائجان. ويچارا! هن کي وٺي وڃوس، وڃي ٻڌوس. ڀوتار. معنيٰ ڪٽڪو ڏيو. هٿوڙو هٿوڙو. بابا بابا هي سڄي سنگت هتي آ هاڻ ته بوريت ڪونه ٿيندي. او يار تنهنجو خدا خانو خراب ڪري او تيري ليي ماء هتي ٻڌي پئي آ تون مون کي معاف ڪونه ٿو ڪرين. علي معاف ڪر پر آئون گاري گپ جا پئسا ڪونه معاف ڪندوسين. يار جيڪڏهن پاڻ هتي وڙهندا رهنداسون ته پوء هتي پاڻ کي ڇڏائڻ وارو ته ڪير به ڪونهي. وڙهندا تڏهن جڏهن هنن جا هٿ کليل هوندا، باقي چڪن سان وڙهندا ڇا؟ ڀلا ايترو ٻڌاء، سڄي ڳوٺ کي ٻڌي ايندو ڇا؟ لڳي ائين ٿو، چوري ٿيل آ، ڀوتار هاڻي ڪنهن کي ڪونه ڇڏيندو. ڪمال جو ڀوتار آ يار. يار چور کي به ٻڌي هتي قابو ڪيو ٿا ۽ ڀاڳي کي ٻڌي هتي قابو ڪيو ٿا. ڪمال آ يار تواري ڀوتار جي انصاف. هو يار آئون ته هتي پرديس ۾ رلي ويس يار. آئون هتي ٻڌي پئي آهي. هتي منهنجي ڀاء جي شادي آهي آڌي ولوه ۾ ويٺي آهي. لالا اڃا توکي پوري سنڌي به ڪونه ٿي اچي. جڏهن نه تون پوري سنڌي سکي وئين ان کان پوء تو مان ڀوتار هٿ ڪڍندئي. پر ان کان پهريان توکي گاري گپ جا پئسا ڏيڻا پوندا پٽ. يار ڳالهه ٻڌ، توکي آئون سرن جا پئسا معاف ڪيان ٿو، تون يار مون کي گاري گپ جا پئسا ڪونه ٿو ڇڏين. امان، مان تنهنجو ڏاج ٺاهي ڪونه سگهان. بس هيء به ڪا ڪاٺي نوائي ڏني الله. امڙ، مان ته تنهنجو ڏاج ٺاهي ڪونه سگهان. ڀاڻي جيڪو ڪمائي ٿو اچي پيو اهو پيٽ ۾ به پورو ڪونهي. باقي هاڻي تنهنجو سڄو ڏاج مان انهي نڀاڳي پهلوان کان ڪڍندس. ها هاڻي رب ڪاٺي نوائي ڏني آ. امان، ڏاج ٺهي ويو ته پوء منهنجي شادي ٿي ويندي نه؟ ها امان ها ٿي ويندي. ڇو ته اڄڪلهه جا جيڪي گهوٽيتا آهن اهي ڇوڪريء جو منهن مهانڊو اٿڻ ويهڻ ڏسن ئي ڪونه ٿا پيا. رڳو ڏسن ٿا پئسي کي. ها ته ڏاج ڪيترو ڏيندؤ؟ ڇوڪري کي اسڪوٽر وٺي ڏيو، ڪار وٺي ڏيو. جو پئسو ايندو پئسا ڦينڪ تماشا ديک. امان، ڏاج هنن کي پسند آيو ته ڇوڪريء ڏي ڏسندا ئي ڪانه. انڌي، ڪاڻي، لولي، لنگڙي، اڇي ڪاري سڀ وٺي وڃي گهر ويهاريندا. امان، مان ته ڪاري ڪوجهي ناهيان. او امان، منهنجي لاء ته تون اکين جو نور آن. او چنڊ گهٽ منهنجي ڌيء وڌ. پر هاڻي ڏسجانء انهي ڏاج ۾ ڏيڍ لک ٻن لکن کان وڌيڪ ڀرائي ڪڍنديسانس. امان، اهو به ته سڃو ٺٺينگو آهي، اهو وري اسان کي ڪاڏانهن ڏيندو پئسا؟ امان، مان اهو گهر کپرائينديسانس، پنائينديمانس پاند ۾. وڏو آيو آهي ڀترڙن اڇلڻ وارو. هاڻي تارونء مان ٺڪاء نڪرندس، پاڻ کان ته خبر پوندس ته سهاڳڻ چوندي آ سچ، پوء ڀلي لڳي ڪنهن کي مچ. هڪ هڪ ڀتر جو لک لک روپين جو ڀرائينديسانس، پوء خبر پوندس ته ٻين جي گهرن ۾ ڀتر اڇلڻ، پرائي ننڊ ڦٽائڻ، قيمت ڪيتري ٿي ادا ڪرڻي پوي. سهاڳڻ چوندي آ سچ، پوء ماڻهن کي لڳندو آ مچ. ڀلي منهن کي ڀڀڙ لڳن، پر مان نه ڇڏيانس. ابا، اهي حال آهن توهاري پٽ جا. اهڙا غيرا، نٿو خيرا، سڀ هاڻي منهنجي مٿان بيهاريا اٿس. اڃا تون مون کي چوندو ته تون هن ارباب کي برداشت نٿو ڪرين. اڃا هن کي مان برداشت ڪيان. هڻي منهنجي عزت جا ڌاڻا ڪڍي ڇڏيا اٿس. هاڻي مان انهن ڏي ڪهڙو منهن کڻي وڃان، جنهن مون کي ميڪ اپ ۾ ڏٺو آهي سي پاڻان پٽيائين. او ادا، ڀاء جيڪڏهن وچ ۾ ديوار ڏيڻ ڏئين ها ته اها نوبت ئي ڪونه اچي ها. وچ ۾ ديوار تڏهن ايندي جڏهن چاچو اسان وٽ رهندو. چاچو اسان وٽ رهندو. وڏي آئي آهي چاچي کي پاڻ سان رهائڻ واري. اسان هتي نه هياسي ته چاچا کي ڏنڀ پئي ڏنئي، هاڻي وري چاچي کي ڪڇ ۾ ويهارڻ لاء ٿي چئي. ائي اڏي مون کي ته چوين ٿي، پر جڏهن تون هت هئينء ته ان وقت چاچا کي ڪهڙيون بسريون کارايون هئي، هان؟ مان سمجهان ٿو ته توهان کي سون جو ديڳڙو گهرجي ئي ڪونه. بابا، اهڙيون ڳالهيون ته نه ڪندو ڪر. مان سمجهان ٿي ته پوڙهي اڃا هنن کي سون جي ديڳڙي جو ڏس ڏنو ئي ناهي. مان به اهو ئي ٿو سمجهان، اڃا ڏس نه ڏنو اٿس. امان، جيڪا اوهان جي حالت آهي نه ته ڏاڏا اوهان کي ڪڏهن به ڏس ڪونه ڏيندو. ڏاڏا، مان ته چوان ٿو تون به قسم کڻي ڇڏ، پيء ۽ ڏاڏا جيئن، ته اهو سون جو ديڳڙو ته اسان جي ٻن پيڙهين گذرڻ تائين اهو زمين ۾ ئي پيو هجي. جيڪا نه مان هن ڇورن جي حالت ڏسان ٿو نه، ائين ئي ڪرڻو پوندو پٽ. اڙي وار بابا، مان ٿو چوان سمجهاء پنهنجي ڇوري کي، سمجهاء. هو چوندا آهن نه ته اسي مت کسي، اڳي ابي جي مت کسي پئي آ، ويتر توهارو پٽ ٿو بابا دماغ خراب ڪري. ادا اسان کي سون جو ديڳڙو ڪونه گهرجي. اسان کي بابو گهرجي، سون جو ديڳڙو توهان کي بخش آ. بابا گهرجي، خبر آهي خبر، جيڪو پيء لاء تنهنجو هانء ٿو ڦاٽي. اهو بيوقوف وڃي ڪنهن ٻئي کي بڻايو. مان تنهنجي ان ميريء جي مڪر کي چڱي طرح سڃاڻان ٿي. اهي مڪريل تون ۽ شيرل آهيو، اسان جي مٿان الزام نه هڻو. ماٺ ڪيو، خدا جي واسطي ماٺ ڪيو. اڙي ڇو ٿا منهنجي دماغ ۾ ڪليون ٺوڪيو؟ ۽ هڪڙي منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو، جيڪڏهن توهان پاڻ ۾ پيار محبت ۾ نه هليو نه ته سون جي ديڳڙي جو ڏس به ڪونه ڏيندومانو. اڙي رلي آهي ڪلهي تي، سڄو لٽو پاڏي تي. سڄو لٽو.